بیٹی بیٹی ہوتی ہے محمد کی ہو یا ابو جہل کی ہو، بیٹی بیٹی ہوتی ہے عبد الرحمن کی ہو یا کرپال سنگھ کی ہو، اکور شکور آسان کور شکور بوزمت آئی بدر کس واقعس اندر یل غیر مسلمن ہن مکی مشرکن ہن کوری گرفتار گئی، اغوا کرک اغوا کرک اغوا کری حرام یم تک جیل مگر جیل خان بناونے اس نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام تھے مسجد نویدن تھمبن سید گنڈت حضرت عمر اس دوبک سگو کہ میں کمپک انچارج یم گمیتے آسن تمو وشمت مسجد نویس تو حجرے خاص اس منس دیوار یو رات کے دیون بیم خواتین کرے اوئے بوجے فلن چیزو تریج گسم داغ شم زخمس بے قرار گو محمد رسول اللہ کائنات سردار گو بے قرار سید المرسلین صلی اللہ علیہ وسلم تم درائی نسب رس پتہ پہن مسجد نویس اندر یمن کدی نظر دی کد کیا سا دلیل حضرت عمرن سم گانڈ کورمت چر پہن یہ کرتو ہم نرم اصا بہ تراوی نرم کیا سا دلیل مے حض گس تریش اصا بہ دمے تریش ان سے کیا سا دلیل یت سم خون وسن دج گسم یہ وتراوا ماشاء اللہ سیرت ابن ہشام پری ویا بی کا سیرت کتاب ام پتہ سک نوجوان خاتون وڑنی یہ ودن امس چر گومت گانڈ حضرت عمر اونک بلائت عمر دبن کیا حض حکم فرمائے یہ سوائی کد یہ سن دشمن مگر امس کو کلس یا دجو ہند انتظام کورمت امس کو ڈپٹ کلس پہ وار بوزی واقعہ انسانی حقوقن ہند علم بردار تہ آو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن ثنس حس بل یہ گئی فلس ام سند مول زاگن تہذس سر مبارکس رات دہس ام سند بوئے یم سی تہ زخم آئو جسم مبارکس اس کیا پریشانی دج چھسا کن ڈپٹ چھسا کن فرمائس عمر بیٹی بیٹی ہوتی ہے محمد کی ہو یا ابو جہل کی ہو، بیٹی بیٹی ہوتی ہے عبد الرحمن کی ہو یا کرپال سنگھ کی ہو، اوے چھس بہ بابان کی دہل ون سرسی میڈیا ہز بوٹ کن یم چیز دنیا کس کن مذہبس اندر چھ کوری ہند تیت حقوق عید بیان کر حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم ابو داؤد کے سیدی صدر فرمو مسلمان میانی امتیا یل کور آسی بروت کن یون امس شفقت نظر تراوان یہ آسان سوچان بالغ گس میون مول شیری میانی نکہ سامان سہ کر میانی خاندر انتظام یہ تاری کنڈ آس نی پھٹن ہے کور زائم یہ تاری کنڈ آس نی پھٹن یہ ڈیکس آسی در کھسن کور کیا زائم نچوی کیا وتھ ہر نہ امس شفقت نظر تراوان یہ آسان سوچان بہ گس بڑ مین سامان شیر میون مول وچھو نظر شاکی مگر چور تفسیر کرت رسول رحمت فرموک یل بی آس بروٹ کن یون مل چانی نکھ وجم یا چیشت نکھ وجم پنس گرس اندر مگر توت ازس گھن من نظر دن خبر دوا چھسا خبر لباس چھسا خبر خرچ چھسا خبر کن قسم ما چس تنگی خبر یہ ماچ پھٹنس آمت ات ظلم سدم سن ونت ہکن کہین بی نظر دون کیا محمد رسول اللہ فرموک یل موج آسی بروٹ کن نیون امہ سات تراوان امس اطاعت نظر سم سند غلام سم سند نوکر بلے سہ ان پڑھ آسن کی وجہ غلط تران مگر ٹھک توت ام سند نوکر ام سند ادب تو احترام کران یت قرآن وبل والدین اثارا تہ وون یا بیین جائن بی تہ وون ولا تنہر ہما وقفظ لہما جناح ذل قرآن مجید لفظ وقفظ لہما جناح ذل مالس ماج بروٹ کن کر پن ادبک پار نرم اچھا انگریز پہ ونان ونگ آف سبمیشن یعنی خدائس تو خدا سندس رسول پتہ صلی اللہ علیہ وسلم چانہ ادبک حقدار چون مول چی موج ونگ آف سبمیشن چھت انگریزس اندر لکھن یعنی مگر بدقسمتی آج ٹی وی یس بروٹ کر مول تہ موج تہ زان کچھ لگت آسان جوان تیت زان کچھ لگت آسان جوان تیت سہ کت ادب سہ کت شرم تو سہ کت حیا میان عرض کر مقصد وقولو قولن سدیدا ام پتہ فرموک ژورم نظر فرموک یل گرواجی آسی ون بروٹ کن امس ترازی حکومت نظر چھک ام سند حاکم الرجال قوامون علی النساء چھک امس پہ حاکم بنومت رب العالمین مگر کیوت ان سے دبک میں شو اتے مسی مل روپس 5 لاکھن یہ خوش گسم خاصتے کرس پرسم نہ کہیں نہ تو شو کم سن نگرا قران مجید چھ چوانن الرجال قوامون علی النساء مگر پرت نگران سی پنن مات ہتن متعلق پرسن پرت نگران اس پرت جٹھ شیون پنس جماعت اس پنس تنظیم اس پنن مات ہتن متعلق پرسن کل
kullukum ra'in va kullukum mas'ulun an ra'yatihi seti prishnu panni garvaj se kya zimwari nibawt che amsin hukuk kirtha ada ithe ziyad yani eksi nazri kari sor tafsir rasulullah.